خىتاي دائىرىلىرىنىڭ ئۇيغۇر، قازاق ۋە باشقا مۇسۇلمانلارنى قاماپ قويغان يىغىۋېلىش لاگېرلىرىنىڭ سانىنىڭ 500گە يېتىدىغانلىقى بىلدۈرۈلدى. خەۋەر قىلىنىشىچە، خىتاينىڭ ئۇيغۇر ۋە قازاقلارنى قامىغان 500دەك يىغىۋېلىش لاگېرى ئاشكارىلانغان. ۋاشىنگتوندىكى شەرقىي تۈركىستان مىللىي ئويغىنىش ھەرىكىتىنىڭ بىلدۈرۈشىچە، ئۇلار 182 لاگېرنىڭ جۇغراپىيەلىك كوئوردىناتىنى ئېنىقلىغان. ئۇنىڭدىن باشقا، 209 تۈرمە ۋە 74 ئەمگەك بىلەن ئۆزگەرتىش مەركىزى بارلىقى ئىلگىرى سۈرۈلگەن. گوللاندىيەدە تۆتىنچى نۆۋەتلىك شەرقىي تۈركىستان ئىستراتېگىيەلىك مۇزاكىرە يىغىنى باشلاندى. ئۇيغۇر تەتقىقات ئىنستىتۇتى تەرىپىدىن ئۇيۇشتۇرۇلغان ئىستراتېگىيەلىك مۇزاكىرە يىغىنى ياۋروپا شەرقىي تۈركىستان مائارىپ جەمئىيىتىنىڭ ساھىبخانلىقىدا ئۆتكۈزۈلدى. يىغىندا شەرقىي تۈركىستان دەۋاسىنىڭ ئۆزگىرىۋاتقان دۇنيا سىياسىتىدە قانداق ۋە قايسى باسقۇچلاردا ئىلگىرىلىيەلەيدىغانلىقى قاتارلىق تېمىلار مۇزاكىرە قىلىنىدۇ. تۈركىيەدىن شەرقىي تۈركىستانغا قايتقاندىن كېيىن تۇتقۇن قىلىندى دەپ قارار ئېلىنغان ئىبراھىم قۇرباننىڭ ئەسلىدە خىتاي ساقچىلىرى تەرىپىدىن ئايرودرومدا قىيناپ ئۆلتۈرۈلگەنلىكى ئاشكارىلاندى. قەشقەر ۋىلايىتىنىڭ يوپۇرغا ناھىيەسىدە ياشايدىغان سودىگەر ئىبراھىم قۇربان 2016-يىلى 4-ئايدا دوستى بىلەن تۈركىيەگە ساياھەتكە كەلگەن ۋە قىسقا بىر ۋاقىتتىن كېيىن شەرقىي تۈركىستانغا قايتقاندىن كېيىن غايىب بولغان. ئەڭ يېڭى ئۇچۇرلارغا ئاساسلانغاندا، ئىبراھىمنىڭ 2016-يىلى ئۈرۈمچى ئايرودرومىدىكى تۇتۇپ تۇرۇش مەركىزىدە ساقچىلارنىڭ سوراق قىلىشى جەريانىدا ئۆلۈپ كەتكەنلىكى نەچچە يىلدىن كېيىن ئوتتۇرىغا چىققان. ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭ خەۋەر قىلىشىچە، يوپۇرغا ناھىيەسىدە ئىبراھىم قۇرباندىن باشقا يەنە 46 كىشى چەت ئەل بىلەن مۇناسىۋىتى بار ئۇنسۇر دەپ ئەيىبلەنگەن بولۇپ، 36 كىشى قاماق جازاسىغا ھۆكۈم قىلىنغان، قالغانلىرى بولسا جازا لاگېرلىرىغا قامالغان. خىتاي ئامېرىكىنىڭ لازېر نۇرلۇق قوراللىرىغا قارشى تەڭ دەرىجىدىكى قورال ئورنىغا بۇ قوراللارنى پالەچ ھالەتكە چۈشۈرۈپ قويىدىغان تېخنىكا تورىنى يولغا قويغان. بەش بۇرجەكلىك بىنا لازېر نۇرلۇق قوراللارنى پاراخوتلارغا ئورۇنلاشتۇرۇپ، 2019-يىلنىڭ ئاخىرلىرىدا سىناق قىلىشنى پىلانلىماقتا. ئامېرىكا دېڭىز ئارمىيىسىنىڭ بۇ قورال ئارقىلىق دۈشمەن ئايروپىلانلىرى ۋە باشقۇرۇلىدىغان بومبىلارنى ئوۋلىشى نىشان قىلىنماقتا. بۇ تور دائىرىسىدە ئامېرىكىنىڭ سان دىياگودىكى دېڭىز ئارمىيە بازىسىدا USS دەۋى ناملىق پاراخوتقا O دېۋىن ناملىق لازېر توپى سەپلەندى. دۇنيادا كۈچلىنىۋاتقان ھەربىي تېخنىكا دۆلىتى بولغان خىتاي لازېر قوراللىرىغا قارشى تۇرالايدىغان يېڭى تېخنىكىلار ئۈستىدە ئىزدەنمەكتە. ئەنگلىيە باش مىنىستىرى جونسون روسىيەنىڭ ئەنگلىيە سايلاملىرىغا دەخلى قىلغانلىقىغا دائىر بىرەر ئىسپاتنىڭ يوقلۇقىنى بىلدۈردى. ئۇ بۇ ھەقتە پارلامېنت دوكلاتىنىڭ ئېلان قىلماسلىقى كېرەكلىكىنى ئىلگىرى سۈردى. سايلامنىڭ نورمال بولغانلىقىنى تەكىتلىگەن جونسون بۇ سايلام سەۋەبلىك تەرتىپلەرنى ئۆزگەرتىشكە ھېچقانداق بىر سەۋەب يوق دەپ قارايدىغانلىقىنى ئېيتتى. جونسون روسىيەنىڭ سايلاملارغا دەخلى قىلغانلىقى ھەققىدە بۇنىڭغا دائىر ھېچقانداق ئىسپات يوق دېدى. ئىراقتا 1-ئۆكتەبىر باشلانغان پارىخورلۇققا قارشى نامايىشلار داۋاملاشماقتا. ساقچى دائىرىلىرىنىڭ بىلدۈرۈشىچە، باغداد شەھەر مەركىزىدىكى ئازادلىق مەيدانىغا يېقىن بىر جايغا توختىتىپ قويۇلغان بىر ئاپتوموبىلدىكى بومبا پارتلىغان بولۇپ، دەسلەپكى ئۇچۇرلارغا ئاساسلانغاندا تۆت كىشى ئۆلۈپ، 20 كىشى يارىلانغان. ئىراق مۇستەقىل كىشىلىك ھوقۇق كومىتېتى ئېلان قىلغان دوكلاتقا ئاساسلانغاندا، بىر يېرىم ئايدىن بۇيانقى نامايىشتا 319 كىشى ھاياتىدىن ئايرىلغان بولۇپ، 15 مىڭ كىشى يارىلانغان. نامايىشچىلار بۈگۈن بەسرە ئۆلكىسىدە ئۇم كاسىر پورتىغا بارىدىغان بارلىق يوللارنى قامال قىلدى ۋە يۈك ئاپتوموبىللىرىنىڭ پورتقا كىرىشىگە رۇخسەت قىلمىدى.